ها Invader. Invader. Invader يلعن عرضه محمد، شوفه يلعن عرضه، السلاح هذا كبره. وش هذا؟ وش تعال. شايف؟ تعال. ها ها. تعال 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 تعال، لا يطيحك، تعال. يلعن ام ال damage. يلعن ام damage يا محمد. محسن. تعال تعال تعال. هذا يطلق بالدرع وش اسمه. انا خليه يقمط، طلعه زي الكلب الحين. قمط، خليه يجي محمد. تعال تعال محمد، تكفى بالله تعال، والله مستحيل يجي هنا الا اطلق عليه بالتنين. تعال تعال. انا حرام محسن، محسن شو اسمه مطرقتين انت. محمد ضرب معه، ضرب معه. قمط قمط. اسمع اسمع، خليني اتضارب معاه، اذا حسيت اني بذبحه وتر عليه. طب خلني اقرب اول شيء. طلع الدرع، الدرع. والله مولع هذا، خرب الله، زعلان. لا هذا يكون سم، انتبه. ايه bleed bleed سب bleed. ننتظر هنا لما يجي عادي، فاضيين احنا وياك. ها خله يجي يشرب مويه. خله. انا ام السلاحين. لا نعرضه ابن الكلب هذا مخ. هذا فاضيين احنا وياك. اسمه تبي نرفع ضغطه احسن ندخل عند ال boss. لا مو الحين، مو الحين، مو الحين، مو الحين، خلينا نضيع وقت، استنى. خلينا نضيع وقته. محمد الحين نظامه زي Dark Souls، اذا دخلت على ال boss يطلع هو. ايه. بالله عليك يا جماعه الحين ها. ايه. شوف المريض متك. احنا وياكم تكييف بعد عادي. بالعكس نضيع وقت الحين. شوف ايش قاعد تسوي، اطلق سلاح. محمد انتبه. انتبه انتبه. ايش هذا؟ ايش معاه ذا؟ انتبه انتبه. رقبي. ما بدفع. ايوه ايوه على عرضه. القرصات. يا ساتر محمد انتبه. يا حرام الزنا. والله ذكي. ها طلع، حط الدرع. طيب يا نوب محمد حط الدرع يا اخوي، ايش بلاك؟ خلنا نضيع طلق عادي، فاضيين. تعال هنا تعال هنا تعال هنا، خلنا الكرة هذه بالضبط، خليه يوزنها صح الحين. خليه يوزنها. والله الحين ما اقدر اسوي شيء. ايوه خلك حط الدرع. ما صار شيء عادي. اسمع هو يطلق اجيه اروح له. والله قدام احنا وياك ننيف مع بعض. يلا استنى، خليه يطلق. يلا يلا يلا. ايوه اقبض. تعال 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 محمد تعال، ارحم امك، شوف يطيحنا. تعال تعال. والله والدينه. راح قال الحق. محسن محسن ايش قاعد تسوي يا احسن؟ ايش درينا بيرجع من هنا انا؟ القبض من المليوك. يلعن ام المليوك. الله محمد محمد.